جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہو، خوش باش ہو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہو۔ دوستو، آئیو ایک بار پھر میں تساں نی خدمت وچ حاضر ہاں، ایک نئی ویڈیو، ایک نیا علاقہ، ایک نئی جگہ کنی حاضر ہاں۔ اور اج جیڑا علاقہ ہے، او ڈڈیال نا ہی ایریا ہے، اور ڈڈیال نے اگے جاؤ تو تساں کی نظر ایسی ہے خرد پیراں۔ تو خرد پیراں سو اگے جاؤ تو علاقہ ہے پراٹ۔ تو پراٹ نا اج ایریا تساں چیک کراساں، بہت ہی خوبصورت گاؤں ہے ڈڈیال نا۔ تو اگر اتھا تساں جاؤ نا، ایک علاقہ جیڑا قدرتی حسن نال مالا مال ہے، جدھر تساں تکسو پہاڑ ہی پہاڑ نظر ایسن، تو جدھر جدھر جاسو سبزہ ہی سبزہ نظر ایسی ہے۔ اتنا خوبصورت علاقہ ہے کہ اتھوں جاؤ نا تو اچھنے اتھا دل ہی نہیں کرنا ہے۔ تو اور اتھا جیڑے مکان بنتے ہیں، دوری پتہ لگی جانا گھر ہے، کیونکہ اتھا جا سبزہ ہے، سبزے جا گھر نظر اچھنا، بہت ہی وائٹ وائٹ تے سفیدا سفیدا نظر اچھنا، کیونکہ سفید سفید نظر اچھنا ہے۔ تو جلو ہن تساں فوٹیج چیک کرو ہے پراٹ نی، تے فوٹیج نے اگے ملنے ہیں۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جداں کم توں فارغ ہوندے ہاں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جداں کم توں فارغ ہوندے، جداں کم توں فارغ ہوندے ہاں۔ میرے وس وچ جے ہوندا، میں اڈ کے آ ویندا، پردیس دے دکھ سارے تیکوں ڈھول سنا ویندا۔ میرے وس وچ جے ہوندا، میں اڈ کے آ ویندا، پردیس دے دکھ سارے تیکوں ڈھول سنا ویندا۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جداں کم توں فارغ ہوندے ہاں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جداں کم توں فارغ ہوندے، جداں کم توں فارغ ہوندے ہاں۔ جداں عیداں آندیاں ہن، سب پیارے یاد آندن، سب یار سجن بیلی، میکوں سارے یاد آندن۔ جداں عیداں آندیاں ہن، سب پیارے یاد آندن، سب یار سجن بیلی، میکوں سارے یاد آندن۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ جی ماڑے دوستو، تساں فوٹیج تکی رہے سو خرد پیراں پراٹ نی، یقیناً تساں کی پسند آئی ہوسی ہے۔ تے اتھا تساں تکیا ہے، پہاڑی علاقہ ہے، تے بہت ہی خوبصورت ویو ہے۔ تے اتھا جاؤ نا، تے اتھا تکنے نا بھی دل کرنا ہے۔ اتھے کہ تساں ویڈیو تکی ہوسی ہے، تے تساں تکنے نا دل کرنا ہے۔ اگر تساں اسی اوریجنل اپنی اکھاں نال تکو، تے تساں کتنا اس طرح تکنے نا دل کرنا ہوسی ہے۔ تے اساں وی اتھا ہن آئے ہاں، تے دل اتھا کون کرنا ہے جانے نا۔ پھر وی اساں کیاں کہ اجازت گھننی ہے، شام نا ٹائم ہونا پیا۔ تے اساں اسے طرح خدمت وچ تساں نی نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔